حضور دا جدائی دا ݙساوݨ ہا، تے بی بی دے ہنجھوں دا آوݨ ہا۔ حضور ول بھاکل پاتے، فرمائے نے، اماں، 6 مہینے دا وقت ہے، بس 6 مہینے دا وقت لنگھائی آ، توں وی میں محمد کنے تشریف لئی آ۔ میݙی ٻچی، 6 مہینے دے بعد میں تیݙی انتظار ہوساں، جݙاں توں اوسیں ول باغ بہار ہوساں۔ مسلمانو، علی سئیں فرمیندن، جݙاں مدنی سئیں مکلایا ہا، 6 مہینے بی بی کوں رب جیوایا ہا، لیکن دریا ہنجھوں دا کݙہیں سکݨ اچ نہ آیا ہا۔ جݙاں چھیواں مہینہ ہا، خواب اچ لنگھاوݨ والا سرکار مدینہ۔ جݙاں آخری رات ہئی، خواب اچ آوݨ والی سوہݨے محمد دی ذات ہئی۔ جݙاں بی بی بابے کوں تکیندی ہے، ڳل لڳ تے نیر وہیندی ہے۔ آہدی اے بابا، اماں پہلے مکلا ڳئی، ذات ابے دی کنڈ ولا ڳئی، یتیم دھی کیندے سہارے کھڑا ڳئی۔ میݙا بابا، میں تاں نیر وہیندی ہم، ہر ویلے ابا ابا کر یاد کریندی ہم۔ میݙا بابا، جݙاں ابا مکلیندے، ول ہوندے دھیریں دی خبر اوندا بھرا رکھیندے۔ سئیاں، بھرا ݙکھ سکھ ونڈیندے۔ میݙا ابا وی کوئی نی، اماں وی کوئی نی، میݙا ویر وی کوئی نی۔ اوئے مسلمانو، ہتھ ٻدھی ٻیٹھاں، جݙاں ابا مکلا ونڄے، ول بھیݨیں کوں دڑکے نہ ݙتے۔ اوئے بھیݨیں دا دل نہ ݙکھایا کرو۔ اماں تے ابے دے گزرݨ دے بعد بھیݨیں دے دل ݙاڈھے نازک تھیندن۔ واسطہ وے محمد دا، اپݨے بھیݨیں دھیریں نال وفا فرمایا کرو، کݙہیں وی انہیں کوں نہ روایا کرو۔ بی بی آہدی اے بابا، میݙا کوئی کائنا ہا، یکا یاد کریندی ہم۔ 6 مہینے گزر ڳن، دیدار کرایا کائنوی، ملݨ کیتے میکوں آیا کائنوی۔ حضور سینے لاتے، فرمائے نے، رو نہ زہرا، ہݨ ملݨ ای آیا کھڑاں، تیکوں گھنݨ ای آیا۔ پاک بی بی زہرا سئیݨ فرمیندی اے، حضور میݙی سراندی کھڑن، کہیں ویلے سڄے ݙیہدن، کہیں ویلے کھٻے ݙیہدن تے رووݨ کھڑ ویندن۔ میں آکھیم، بابا، جݙاں میکوں ملاقات دا شرف بخشیندیں، وصال دیاں خوش خبریاں کھڑا ݙیندیں، ول نیر کیوں کھڑا وہیندیں، سڄے کھٻے کیا کھڑا ڳلیندیں؟ فرمائے نے، میݙی زہرا، میں ݙیہدا کھڑاں، جݙاں تیݙا وصال ہوسے، میݙے حسن حسین دا کیجھا حال ہوسے۔ میݙی دھی، جیڑھے یتیم ہوون، کون سر تے ہتھ رکھیندے؟ یتیم دے اتے کون خیر خواہی ونڄ کریندے؟ میݙے ٻچے کیویں گزریسن؟ تیکوں تاں یاد ہر ویلے کریسن۔ مسلمانو، جݙاں سویر تھئی اے، جاڳ بی بی کوں تھئی اے۔ علی المرتضیٰ فرمیندن، 3 رمضان، ماہ رمضان گرمیں والا، بی بی the طبیعت ناساز اے، لیکن میں ݙٹھم چکی ہوں ویلے پیہیندی اے، اٹا رسیندی اے، اپݨے ٻچیں کوں کھاݨے کھویندی اے، زلفیں کوں تیل پئی لویندی اے، ہوں ویلے غسل پئی کرویندی اے، کپڑے پئی پویندی اے۔ میں ݙٹھم کہیں ویلے حسن دا منہ چمیندی اے، کہیں ویلے حسین کوں بوسے ݙیندی اے، کہیں ویلے دھیریں کوں ہاں نال لیندی اے۔ فرمائے نے، میں آکھیم، زہرا، عجب رنگ ہے، طبیعت صحیح کوئی نہیں، سارے کم ہکے ݙیہاڑے۔ آہدی اے میݙا علی، تیݙے کپڑے وی سارے دھو رکھیم، برتن وی دھو رکھیم، ایہا پڳ ہے تیݙی جیڑھی کائنی دھوتی، سئیں مہربانی کر لہا ݙے، ایہا وی دھوتی ونڄاں۔ فرمائنے زہرا، کیا ہے اڄ سارے کم ہکے ویری؟ رو تے آہدی اے مٹھا علی، رات میکوں ابا محمد زیارت کرا ڳئے۔ میکوں تہاݙی جدائی میݙا بابا ݙسا ڳئے۔ فرمائنے جیڑھے ویلے بی بی جدائی ݙسائی اے، ول قدمیں ڈھہہ ڳئی اے، ہتھ ٻدھ تے آہدی اے میݙا علی، اگر کݙہیں تیݙا حکم چکایا ہوواں، کݙہیں تیݙا دل ݙکھایا ہوواں، اللہ واسطے میکوں معاف چا کریں۔ علی سئیں ہتھیں کنوں پکڑے، فرمائنے زہرا ہتھ نہ ٻدھ، ایویں لڳدے جیویں تیݙا ابا ہتھ ٻدھی ٻیٹھا ہووے۔ زہرا توں تاں ابے دی شکل ہئیں، اڄݨ تاں تیݙے ابے دا صدمہ وی کائنی بھلیا، وت توں وی تیاری چا کیتی ہئی۔ فرمائنے رو نہ، میں وی تیݙے اتے راضی ہاں، میݙا خدا وی راضی ہے۔ میݙے نبی دے رنگے ہوئے، بی بی قدمیں ڈھٹھی، آہدی اے یا علی، میݙی وصیت ہے، جیڑھے ویلے میں گزر ونڄاں، میݙے اتوں آ تے نیر نہ وہاویں۔ سئیں جݙاں تئیں نیر وہاوݨا ہے، میݙے حسن حسین تے زیادہ صدمہ آوݨا ہے۔ سئیاں میݙے اتوں آ تے نیر نہ وہیجو۔ سئیاں انہیں کوں یتیم ہووݨ دا احساس نہ تھیوݨ ݙیویجو۔ سئیں جݙاں میں مر ونڄاں، جݙاں دی رب چادر تطہیر پوائی اے، سارے جہان کنوں لک تے میں زندگی لنگھائی اے۔ سئیں جݙاں مر ونڄاں، میݙا جنازہ رات دا چواویں۔ میں آہدیاں میں تاں میں، میݙا کفن تاں کفن، میݙے کھٹڑے تے وی غیر دی نگاہ نہ پووے۔ مسلمانو، فرمائنے یا علی، جیڑھے ویلے مر ونڄاں میکوں بھلا نہ ݙیویجو، میݙی قبر تے یکا آندے رہیجو۔ اگر قبر تے ونڄݨ شرک ہووے ہا، بی بی وعدے نہ کراوے ہا، علی وعدہ نہ نبھاوے ہا۔ فرمائنے زہرا میں ضرور آندا رہساں۔ ساریاں وصیتاں کر تے حضرت ابوبکر دی گھر والی کوں بی بی سݙیے، آکھیس میݙے ٻچے بکھے کھڑن، او ٻئے کمرے دے وچ ونڄ دسترخوان وچھا، میݙے ٻچیں کوں میݙے جیندیں کھاݨے نال رڄا۔ لیکن جݙاں کھاݨے رکھینس، ٻچے کھاؤ، رو تے آہدن اماں تیکوں پتہ کائنی، جے تاݨی اماں آوݨا کائنی، اساں منہ وچ لقمہ پاوݨا کائنی۔ اساݙی اماں کھٹڑے تے ہے، اساں کھاݨے کھاؤں۔ مسلمانو، روندی ہوئی جوڑی جیں ویلے اماں کنے ڳئی ہے، اماں بھاکل پیندی ہے، آہدی ہے میݙا وݙا پتر ای حسن سئیاں، حسین چھوٹا ای، ایندے اتے شفقت کیتو تاں ثواب ملسی۔ میݙا حسین آ، حسن تیں کنوں وݙا ہے، وݙیں دا ادب کریندے تے ثواب ملدے۔ میݙی دھی زینب، اپݨے بھراویں کوں کلہا نہ چھوڑیں۔ ٻچے سمجھے، جیویں روز اماں سمجھیندی ہئی، اڄ وی سمجھیندی پئی ہے۔ خبر نہ ہئی، اڄ پکی مکلیندی پئی ہے۔ مسلمانو، پاک بی بی ساریاں وصیتاں کر، ولا کلہے کمرے وچ رب نال راز و نیاز دیاں ڳالھیں کیتینس۔ آکھیس اللہ سئیاں، اڄ تائیں غیر میݙا منہ نہیں ݙٹھا، تے میں سݨدی ہاں جو سئیں عزرائیل علیہ السلام فرشتہ ہے جیڑھا روح کڈھیندے، سئیں بھاویں جو فرشتہ ہے تاں غیر۔ سئیں جے مہربانی کریں، میݙی روح تاں توں قبض کر۔ علماء فرمیندن، ایہا بی بی فاطمۃ الزہرا ہے، جیندا روح قبض کیتا خود عرشیں والے خدا ہے۔ مسلمانو، پاک بی بی دیاں شاناں ڈھیر ساریاں پکا تے آیا ہم، لیکن وقت جیڑھا 5 منٹ زیادہ تھی ڳئے، ناراض نہ تھیویجو۔ روزے دار وے تے تہاݙی پیٹ پلوت کنوں وی خدا بچاوے۔ اللہ تہاکوں وی سلامت رکھے، تہاݙی دعا دے صدقے اللہ ساکوں وی سلامت رکھے۔